امد طالو امو حزن تخونه مردئ تخونه موت تخونه دخل امبر ابيته ما يكونن زاتم املاخنا حجون ياكل كتب لنا داغماي كوجئن وروجئن موتن برستن عنوتن كتحلونا واذا سلام نسخه خمو نبخان حد كلنا دما سلا سلام سلا هدأت كنصلى املاخنا نبخا زنك عررا نفسات عدلنا كلهم مسماتهم نفلطم زي نفلطم اب حمام زلو بصلوت ذكرنا زبلو سخاسماتهم تفلطم ابي مهلاوم دما تفلطي خمو كلهم بصحيهم وسمحرت كالا اخلم بعين محرت كاطمتهم اب حزن زلو صننا ايام زعرف منقس خورسام صميم زلو نسعيهم سقام نفس تاثر تحيهم فحزولو دما اكبام ابزا سعزيئه نحنا برهوا نحنا بسلام نحنا برهان نحنا بصبق لنا ابزا سعزيئه ابسقاي ابصلمات ابهتا ابچنقي امكرا زلو لومو كلهم قلح بلهم بصحيهم كابت زلو كله اوصايهم قدس እግዚአብሔር املاخنا وفيرم زلو دحن يتولنا كشم زلو دما دحن ملسلنا ولدنا يم كلهم باريكا قدسكا يعبيلنا ناخذ خو نغبرلنا كل زولده يحقسلنا ولدم زغهايو ولدم طفوم دما نابقن ما قدم لسلنا نادينا قدس ድንግል ማርያም አማላድነት በናይ መላእክት ተራዳእነት በናይ ነቢያትና ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታይ ትፈለየና ከምትና ሐዋርያት ዝማርካየም ኣብ ሰማያት ትነብር አቦና እናበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻ ፈቃድካ ኣብ ሰማይ ከም ድማ ምድሪ ይኩን ንዕለት እንጀራና ለማህበና እና ንዝወደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና ትገልና ከፋ ድሕነና በረፈተና ይተትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካይማ አሜን ኦዝት የማርያም በናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ ሕልና ከድንግልኺ ብስጋኹን ድንግልኺ አደ እግዚአብሔር ጸዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ አንስ ብርኽቲ ኺ ፍረከርስኩም ብርኹ ቆምል ተጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦፍስት ደስ ወልኪ ኃጢአትና ሰሪልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይስሪ እግዚእኖ አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካን ይገጋና ሰራያት ያደምሳሲ አበሳ እንደለ ብሩከሳት የብርሃን አንቱም አብየ ቀናት ወይ ዲያቆናት ወራን ሳይርጎ ጻናት በበስምኩም ኩንፍታኑን ጻህነ ይረስየንስ ኩሉን ሰማያት ዚዮ መሐረነ ክርስቶስ መልዓሰት ተገልተ ዚዮ መሐረነ ክርስቶስ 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 ከመውን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓሰት ተገልተ በእንተ እግዝእትነ ማርያም አንክርስቶስ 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 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረብ ሀል እግዚአብሔር አቦን ጎይተና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ነመስኩነለና ሰዊርና ሮዲናን حليونا نقربنا أن تقبلنا أنت معقبنا نصنعنا كسعادة سعادة عونا بتحنا حجم بزا عبد السعلة زيان بكل زمن وتنا بفصم سلام كحلونا كل زح الجابير أملخنا لمنا لنا وقويتنا الجابير كل التحزابون قويتنا أملخنا مدحنا يس كرسوس لعلو كل جبرن من تخل جبرن أوش تخل جبرن نمسكنك علينا سلسور كنا نزر داخلنا نزحل خلنا نبغاون سلسة تقرب كنا نتقبل كنا سلسة عقب كنا نزتنا خلنا كسعادة سعادة عون سلسة بصحنا نمسكنك علينا وقويتا يقرب لنا ومفكر سبسل زل منك لنا كم محرت كم دلل لنا إذا قدس على زيان كل زمن وتنا نعغاب فراب فصم سلام كم فصم هبنا كل غناتن كل مكران حبون قولن زخنه كل قبر سيطان مخرخ فاء السواتن من لعل صلان وقويتا كباير حق كاب كل حزب خاونار حق كاب دري عبزز زلنا يبوتاونار حق تطعمن زحشن عززلنا تمنن عن قربيتهم كل حل صلان كرد سلطان ذهب كنا نسخاهم كاب كل خوف ادحننا بالهنا نبرنا فتنا يتتون حد ودخا ويتانا املغنا مدحنا يسوع كرسوس من تفقر سبيل بزغبر محرت نقرتان مسخا معرمهم زغنا منفس قدسن مسغانا صنعتم بذلك علم كل ساعه نزل علم امين واملاح كم تعبين ناي نسحا مزمور 50 حدن واملاح كم سالخا محرني كم تعبير غاب سايدمسس كاب أبسا يصبيك حسبني
كاب حاتياتي وناصريني أنا أبساي فلت لكم حاتياتي كل جزيب قدم إيو زربا خاص عاد فردخان صون كاتر كبس أنا أخذت راي بدلكو أبقد ميخا أكي قبركو نوبا أبسا تولدكو ميكا أبا حاتيات تنستني نون حق أوش تغاتر اليو أبعون توم مهرني من تخص أرس بسم عزات ريني كبردك صعدو صبني تنزغت كد كاين عصم تحقوساس باهتان حقوسنا اسمعني قد كاب حاتياتي كولو نبزل أبساي وندمسسو وأملاخ صوري اللي بفتر اللي صنو منفس كاوش تحدث كاو قد كاي دربيني قدس منفس كاي تقدفني حقوس مدحان كام لسلي فقادينا منفسون دقفني ما قد خان مفرس خمرم إيه حتى أنا بخاف لسو إيام وأملاخ مدحاني كعبدا ما نقفني لساني صركها للكتب للإياه ويتا أفي مسجانا خنقرس خنا فريك فت مسوات بهب بلكاني تزي كونس مقرب كل كانري مسوات مراري تبغوني خمو مسوات أملاخ سور منفسيو وأملاخ نسورون كنت لبايتو نعونيها نتيم صقخا سناي قبر الله مكاتات يرسالم ندق شموسا صرك بزحر مسواتي ومل مسوات بهك بلكايو شو عم مسوي خارح وقرب الكايوم هاليلويا زاس عزيا من بارسقا قويتا إياس كورساس عم مقابرن مفصم تاسعات معلتن إياه كمون دك أسام سالمس لزخونت كم ودعتا جزي عد مسب تقصر صلوت جزي دك أس نكرسان قصين أملاقين مسجانا قربلو حاتياتي كحد قال لك إلمنو أبي دكتور مزامر ده تعدل لنا هلا يا ربنا كم يالسيهم كبير مسجان مزمور 230 أبوي ملقيتا 230 حدن إلسابيت 230 كلتن دكتور كفلاي 233 أبو عشي 234 أنا خان بباي 237 لولا 238 مولو 240 حدن رزنت 240 كلتن ممر سارة 240 شدشتن دكتور كفلي 240 شعاتن أنا خن بباي 240 شمونتن نعبخ مب اللي هو تسمع لنا دكتور اللي مزمور داويد 240 شمونتن هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኩም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹምን ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የምሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለመ ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን معمقون كلهم أتم حاون بردن أسحيتان جمن قالوا تسلت هبوبلان أتم أخرانن كربيتن كلهم فريت أوامن سحدتاتن كلهم أراويتن كلاتكم إنسسان لما متبلون نفرت عوافن نجستات مدرن كلاتكم أحزابن مسافنتن كلاتكم فرت مدرن أقوازن ورازوتن عبيت مسن عشو سمو بين العليو قرمو قبل على سمايات مدرني مو نسم እግዚአብሔር يمسجنو نهزبون قرنا على العلا سلازي كلهم قدسانو دك إسرائيل تزقربو حزبي يمسجن الله هاليلويا آمين هاليلويا قدوس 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 እግዚአብሔር ጸባኦት ፍጽምሉ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐቲ ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 15 ክሳብ 32 እነሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ እስራኤል ንጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ እቲ መሲሕ እግዚአብሔር ከይራእየ ሞት ከም ዘርኢ ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ መንፈስ ካና ቤተ መቅደስ መጽ ወለዱ ነቲ ኢየሱስ ሕፃን ከም ስርዓተ ገብሩሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረበኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላክ ይኩን አሜን ኦ ክርስቶስ አምላክና حلف ربنا مسير أبخان منفس قدسين لمن كل ساعة نسجد الكالونا أمين
ولتات صلوت ممر سارة. سلام ቤተሰብ መድኃኔዓለም አቦታት ኩልኹም ሕራም ዶክተር እንሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑጥ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ። እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነነን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብበዝሒ ኃጢአተይ ርዕድን እንቀጥቅጥን ኣለኹ። ግን ከነፍሰየ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኺስ ተነስሒ። ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ። ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነሞን ዘመስክኖ የልቦን እሞ ኣብ ድቃስ ትሕኪት ተንሲእኺ ናብ መድሃኒኺ ብንስሓ ኦ ኣምላኸ መሃረንን ኣድነንን ናበልኪ ተማህፀኒ። ስብሃት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሜን አሜን። መዋእል ሰብ ዘይውዳእ ህይወት ተመምሲኹም ኩልኹም ተንኪ ዶክተረት መዋእል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚኣ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተዝኸውን ሲ ነፍሰይ ንፁር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ። ግን እቲ ፅዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ እከይ ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ፈራዲ ምስ ቅላዕ ኣብ ሓጢአት ዓራት ተሰጢሕኺ ኣብቲ ሸለልትኛን ከዳዕን ስጋኺ ኮለኺ እንታይ እዩ እትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ምንበር ፍርድኻ እስንብድ ነቲ ንዘለዓለም ፍርድኻ እውን እንብርከኽ በቲ መለከታዊ ነፅብራቅ ብርሃንካ ከቀንቅጥ ኣለኹ። ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቅረ በለለይ እብል ኣለኹ። የእዘኒ ወዘልፈኒን ወለዓለም ዓለም ኣሜን። ኦ ንጽሕቲ ድንግል ኤልሳቤጥ ኦ ንጽሕቲ ድንግል ትስማዕ ደለኹ? እዋ ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅዱስ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዘገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ። ነታ ሕመምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሓለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ጠፊኡ ብኸንቱነት ኣዝዩ ሓለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቅቃሕን ኣበግስያ። ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ ኣብ ደምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን። ጎይታ በዛ ለይቲ እዚኣ ዶክተር ክፍለ ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና። ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ፣ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ። ቅዱስ ስምካ ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን። ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና። ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ፣ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም። ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና። ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓለት እዚ ንዘለዓለም ተድሕነናን ትዕቁበናን ኣሜን። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ። ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር። ኦ ጎይታ ንዓይን ተግባሪትካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ። ኦ ጎይታይ ንዓኻ በድለየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ ጽልይ ኣለኹ። ኦ ጎይታይ ኣባኻ ተወኪል ኣለኹ እሞ ኣድሕነኒ። ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ። ንስኻ ኣምላኸይ ፍልፋል ህይወት ኢኻ፣ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ። ምሕረትካ ናቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁድዓት ልቢ ትምጻእ። ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ።
او قدمي عالم زنبر كان زلالم تنبر زلوخان أبون ودن منفس قدسن نعها مزغانان وداسين قرمان يقبا لومن كلن ساعن زلالم آمين أولو القويتا بأخام إمانا نسم كام زمارن سنا يمو محرت كاب صباح حقنا تضمى ليتي أزمتو ውዳሴ ስሉስ ቅዱስ ሉላ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሸንፈረ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋን ሙታን ዝፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣብ ወልድ መንፈስ ቅዱስን ሎምን ክልሳዕን ዘለዓለም ዓለም ኣሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸጽበልና ኦ ጎይታ በሳና ይቅረበልና ኦ ጎይታ ንሕማት ጽፋፍ ፀሓየሞ ምእንቲ ትቅዱስም ካይልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ሓትናን ከዓ ነብሶም ኣዕርፍ ኦ ካብ ሓጢአት ዝኮንካ ጎይታ መሐረና ኦ ካብ ሓጢአት ዝኮንካ ጎይታ ርድአና ልማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን። ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይትቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንእውሳና እንደገልና ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከደንገል ኢኺ ብስጋኹን ደንገል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኾም ተጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን አሜን። ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ሙሉ فما يوعيلكم كان ببيكالكم حجي لهم بشت سمعكم ايه يا ريتا احنا يحلفني دكتور حرا مليتين محرات يولد رزنت رزنت نعمتش حرا ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ወቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣዶ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጸግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን አሜን። መእተዊ ጸሎቱ ሃይማኖት ሓረገወይን አይ አብስታህ ዘለኹ ዝራታ ሓረ ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅዱስ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሕን ዓለም ስለ ዘወለድክልናን መጺኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ሰሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉ ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና አሜን። ንሃይማኖት ጸሎት
دكتور كفلاي كل بزحازة سماين مدرن زرئن زرئن بزفترة بحال እግዚአብሔር አብ ንአምን بحال قويتا بإيسوس كريستوس عالم كي تفترة مسؤول بزخونة ولد أب واحد ون نأمن كاب برهان استرخ ببرهان كاب حقين أملاخ استرخ بأملاخ زتول دنبر فطور زي كونه بملكوتو مساب معرض زخونة كل بقو زتفترة بزيك أوقنا أبز مدر زلو يخون ويس أب سماي زلو من مستفترة يلبون من تانا من تسب من دحنتنا كاب سمايات زوارده بمنفس قدوس كاب قدوس دنجل مريم سقالة بس سب كونه سب كونه دما بزبن انتنا وبلاطوس من تانا تسخله حمامه مكرا مسكال تقبله موته تقبره أب قدسان مصحف تكون مستصعفه أما بالصالصاي معلتي كم موتات تفلي تنسي بخبرنا السماع عرقه أبي من أبو تقمته كم بحدش نهيوان موتان كفرد بخبرك ما تصيو نمنقستون مودعتا يبلون ويتان محوين بزخونه كاب آب زسرسه منفس قدسون نأمن مسابن ولدن نسجدلون نمسكنون بنبيات استزارة إيو لعلهلونا هواريات كباية بزخونة بحانت قدس بيت كريستيان نأمن نحت قد حاتيات بحانت تمكت نأمن تنساي موتات من نزال عالم زمسيه وتنتصفان قبر آمين وقيتا صلتنا سميك حاتياتنا حد قلنا كريالايسون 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 لايسون كريالايسون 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 لايسون كريالايسون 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 ቅዱስ ቅዱስ አቡና ገመጌታ ቃል ሕይወት ይስማዕ ለና ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማያትን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙላእትየን ኦ ንኹሉ እትኽእል እግዚአብሔር አቦ መሓረና ወጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ረዳእ የብልናን ወአምላኽ አባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና ትብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህንድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ትብል ዕሌና ስም ቅዱስ ትምካልካ ወጎይታ ይቕረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ይኹን أملاكنا وأكوبك مع بساني بك ممرتك أملاكنا وأكوبك مع بساني بك ممرتك أملاكنا وأكوبك مع بساني وقويتا بقعات ورنا مسكانا غمزيلنا غنصلب سمايات تنبر ربنا سمكا يقدس منجستغات مصاف قد كان تاب سمايكم دما أمدريكم
نعلات انجرانا لما هبنا نانز بدلنا بدلونكم زحدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا كفادحنا ننبر فتنا يتتونا من قسين حيلين كبرن نزل علمنا كائما أمين وزت يا مريم بنا قدوس جبريل ملا سلام لك له حلنا غدنقلي خي بسقاخون دنقلي خي أدي جابي ارتباط قويتا سراوي سلام لك له السخي كوان السبرغتي خي فركر سخم برخم تسقا جابي هرمساقي وفي السيت الدسي بالكي حتياتنا سري لنا نفتو الدخي يسوس كريستوس ممتانا محرات لمن لنا أمين ناين الصحة صلوت أقويتا أبزا معات زي أبكن ميخاب تكباركم بقال حسابكم بقلوا واساتنا زحات أنايو إسخار حرون بكر سبرن سلزغنكا من تتقدس مكايكا تعرقنا محدقلنا وأملاك بسلام كن حضر سلام وتليتها أبزا نايدك أسق دينا خاب كل چنكت ناس أقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خاني سلام الأكال أقلنا سقام برهران تمفكر سلزغنة حاد ود خاويتنا أملاخنا مدحنا يسكر سوس يتبون مسؤون كبرن وداسين قرمان زلكا معري خمس زغن وهايبوت منفس قدسن بسقانا يقباك حج نزل عالما أمين حنا بسوكب ساعة صلة صلاة وقويتا محرنا حرت كاونا بزحلنا وامنا بسوكب ساعة كزين أب سماي مدرم بخبرت سجل الكاكروسوس من أملاخنا بعلنا ويت عقس مزح مراتن سنة ملاخن روحون نتمعنا زغدا مايم حتى تنياتات محر نحاتب من الساعات منيس بهوات كنبر مرمتو زي تدلي من تصبين زلة تصفات كمايات كرغبو وكلنا نبدو حنا تتقدم وقويتا بدا ساعة ديان كل ساعات لما أنا نتقبل هواتنا كان علنا تإزازات كان نقبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننصح تمنيتنا ونسمر أمامنا فوس حتياتنا حدا قلنا كان كل خفاء حزن سكيات لبرد عنا هلونا عنكم نقوب وقدسان ملأت غا حلونا ناوهدت منات كان مرحمة انتي نابت زي مرمان زي والسن فتلت كان بس عدلنا اسغان زي العالم بروخي غا أمين وقويتا بقعات قبرنا مسكانا كم زيلنا خنصلب سمايات تنبر أبونا سمكا يقدس من قصات مسا قد كان تاب سمايكم دمام دريكم لا تنجرانا لما هبنا احنا نزبد دولنا بدولنكم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كفاد احنا ننبر فتنا يتتون من قسن حيلن كبر النزل علمنا التائمة أمين عوزت يا مريم بناك قدس جبريل ملا سلامتا سلام لك اللخو بحلنا خدن قليخي مسقا خون دن قليخي أدي جابير تواد قويتا سراوي سلام لك اللخو نسخكو عن السبرغتيغي فركر سخون برغيو أملت تسقا جابير مساقي وفست دسبلكي عطياتنا سري لنا نفتو ودغيس كرسس منتانا محرات لمن لنا أمين مين قال هوت يسمع لنا كبران حزب እግዚአብሔር ነዚ ናይ ሶሉስ ጸሎተ ሰርክን ከምኡን ሃይማኖት አበው ንምክትታል ግዚኹምን ስራሕኩምን አወሃሂድኩም በአንቃ አድዎን ብጥባትን ትከታተልዎ ዘለኹም ቅዱስ እግዚአብሔር አምላኽና በምሕረቱ ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ዝኽንራኸብ ንዝፈቐደልና ክብሪ ምስጋና ይብፅሓዮ ንኹልኹም ከዓ ትብሕቡእ ዝርኢ እግዚአብሔር ሴተ ጻድቃን አስበቶታን ይኽፈልኩም ትብል ቅዱስ ቤተ ክርስቲያን ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኹላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና እዚ ኸበርኩም ህዝበ እግዚአብሔር ኣብ ምዕራፍ 11 ብዛዕባ መልእኽቲ ናይ ቅዱስ አግናጢዮስ ሊቀ ጳጳሳት ናይ አንጾኪያ ኢና ሪእና ሕጂ እውን ንሱ እዩ ዝቕፅል ዘሎ ኣብ ምዕራፍ 12 ኣብ ክፍሊ 2 ብዛዕባ ምስጢረ ስጋውየ እዩ ዝገልጽ ስለዚ بسلام جميرو بسلام كفصمنا نا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና ቁጽሪ 1 2 በሐሳብ አለዋ ቀዳማይ ጥቅስና አመክንዮ ምስ ዝሐለፍናዮ አመክንዮ ይገልጽወሎ ብድሕሪው ማቴዎስ 1 ካብ 18 ክሳብ 25 አቦና በመላከ ሰላም حاونا دكتور كفلاي ماتيوس 11 كاب 12 حساب 10 يوريت أبونا أي تعمنني توسطات نندب عراي شي دكتور صقاب ماتيوس 11 كاب 12 حساب 10 يتعمكم دي باي دكتور صقاب
حراي أدينا إلسابيت ماتيوس 11 كاب 12 خساب 10 يتعمكن دي دينا إلسابيت حراي ممر سارة لوكاس معرف كلتا خاب 4 خساب 5 كلتن حبتنا الأولى قدامي كورنثوس 15:3 الراي معرف 12 قصري كفل خلته تقصى حدا كم بحدش كا إذن أنصوكيا لكاباسات أغناطيوس سمايت أما بل 13 ملأختو ويتانا إيسوس كريستوس بحقي تولده بحقي عبيه بحقي بلعن ستين بحقي تسغله بحقي مكرا تقبله متون كمتان كا تنسى أبونا بملاك السلام وانجيل ماتيوس مراف حادي كاب قصري 18 كساب 25 كساب 9 مالتيو لدات يسوس كريستوس كم زيو أدي مريم يسيف تحت يا غلا كي تراخو بمنفس قدوس تنسات رغبت يسيف حسيا صادق سبعين برمو بحبوك حرق حسب برك قلص أي فتوين نسو إذا كحسب كله إنه ملاك زيابير بحلم ترأيه كم زيلو يسيف ود داويت يتحس إتغا مريم تنسات تزلاخ منفس قدوس إيمو نموسادا يتفرح ودخت ولد إياه نسخان هزبغا بحاتياتهم كدحنهم إيو سمو يسوس كسيوم يأيخا إذا كله إتي إجزيابير بنبي تزاربو فصم كونه كم زبل إنه دنقل كتصنس ودون كتولد سموخا أماني الكبلو يوم ترجمة أملاخ مسانا يو يسير كابدك أسو تنسيو ملاخي ذي عبير كم زعزو زقبره نماريام حسيتو وسدا بخر وداق ساعة تولد كأي فلتان سمو دما يسوس سميو الهوت يسمع لنا أدينا إلسابيت تعمك اندخون وانجيل ماتيوس معرف 11 خاب 12 كاب زبن يوحنس متمق كسع لومي منقس سمايات بحيلي تدفع الله دفعت دما بحيلي الزارفوا اللو كلهم نبيات وريتن كساب يوحنس تنبيو كتآمنوا انت دلي خمسي اتخمس زلو إلياس نسو إيو تسمع إذن زلاتو يسمع نزو ولا دزمو بمنتهيك مسلئ أبعداقات غميتهم نعرفهم زصوعو قلعو يزمسل ومو زبلوهم انبلتا نفحنا لكم أي سعسعكمن ألقسنا لكم أي بخوخمن يوحنس انت مسأ أي بلع أي ستي قانينا اللو يبلو ودسب مسأ يبلع يستي إنه بلع ستاي وينن عركتا قوتن حتى آنن يبلو أباب بدكا صدقت دحرز يسوس نتن بزح حيل زقبر لن كتماتات سلا زي تنسحا كنقفن جمره سلا قالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አዴና መምህር ሳራ ميت يخن زلخن تنببان تليخن ممر سارة سوري أبوي مرقيتا هراي ألو لوكاس وانجل راف كلتا خبر بعاق ساب حمسان كلتن أوكي مراح كلتا قطر خبر بعاق ساب حمسان كلتن إذي هزان عوي بمنفس دما دلدلة طباب كأ منو صق أملاكون أبو نبرت إتهم ولدون بعل فاسكا ببعمت ناب يروساليم يخدو نبرو نسو ود 10 عمت مسكونة كأها كم تسرعات بعل ناب يروساليم ديو إتن مالتتات أخيلهم نيرهم كأخيلهم كما لسو كلو كأي يسوس اتقولع أو يروساليم ترفه
ዮሴፍን ኣዲኡን ግና እዚ ኣይፈለጡን ምስ ሰብ መገዲ ዘሎ መሰልዎም መገዲ ሓንቲ መዓልቲ ኸዱ ኣብ ኣዝማዶምን ኣብ ዝፈልጥዎምን ከዓ ደለይዎ ምስ ሰኣንዎ ከዓ ክደልይዎ ናብ የሩሳሌም ተመልሱ ኮነ ድማ ድሕሪ 3 መዓልቲ ኣብ ቤት መቅደስ ኣብ ማእኸል መምህራን ተቐሚጡ እናሰምዖምን እናሓተቶምን ረኸብዎ ዝሰምዕዎ ዘበሉ ከዓ በቲ መስተውዓሉን ምላሹን ተገረሙ ምስ ረኣይዎ ድማ ሰንበዱ ኣዲኡ ከዓ በል ወደይ ስለምንታይ ከምዚ ገበርካና እንሆ ኣቦኻን እነኻን ኣነን እና ጎሄና ንደልየካ ነበርና በለቶ ንሱ ከዓ ንምንታይ ተደልዩኒ ኣብቲ ናይ ኣቦይ ዘበለ ክኸውን ከም ዝግባኣኒ ዶ ኣይትፈልጡን ኢኹም በሎም ንሳቶም ግና ነዚ ዝበሎም ዘረባ ኣየስተውዓልዎን ምሳሳቶም ወሪዱ ናብ ናዝሬት መፀ እዘዞምን ነበረ ኣዲኡ ድማ ነዚ ኩሉ ነገር ኣብ ልባ ተዋሕልሎ ነበረት ኢየሱስ ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽን ሰብን ብጥበብን ብቁመትን ብጸጋን ኣበየ ኣሜን ቃል ህይወት ይስማዓልና ራይ ሓብተና ልኡላ ሕረሽ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ቁጥር 3 እቲ ኣነ እተቐበልክዎ ቅድሚ ኩሉ ነጊረኩም እየ ከምቲ እቶም ጽሑፋት ዝበልዎ ክርስቶስ ምእንቲ ኃጢአትና ሞተ ለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ራይ ኣብ ጥቕሲ 3 ሓውና መምህር ተኽሉ እቲ በዚ ከምዚ ዝኣመነ ብፁዕ እዩ እቲ ነዚ ዝኸሓደ ግና ካብታ ንሕና እንተስፈዋ ብፅእት ህይወት ፍሉይ እዩ ሓውና መምህር ተኽሉ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 2 ቁፅሪ 25 ኣብ ስራሕ ከየሉ ምናልባት ኣቦና ስራሕ ሰርሕ ሓራይ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 2 ቁፅሪ 25 እታ ንሱ ዘተስፈወና ተስፋ ከዓ እታ ናይ ዘለዓለም ህይወት እያ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣብ ቁፅሪ 4 በፂሕና ኣለና ኣብ ቁፅሪ 4 ረዘነት ሓብትና ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ካብ 32 ክሳብ 33 ሓብትና ህይወት ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 8 ቁፅሪ 6 እቶም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ወልድ ዋህድ ዝኸፍልዎ ማለት ብተዋህዶ ሓደ ምስኮነ ክልተ ህላውየ ዝገብርዎ ከም ኣይሁድ ከምቶም በቲ ሰናይ ግብርኻ ኣይኮናን ብዳርባ እምኒ ንቐትለካ እንታይ ደኣ ብምፅራፍካ ሰብ ክንስኻ ገዛ ርእስኻ እግዚአብሔር ብምግባርካ ኢና ብምባል ብዓመፆኦም ዝፀረፍዎ ሰቐልታ ኣምላኽ እዮም ዝቁፀሩ እግዚአብሔር ይቕረ ይበለልና ሓራይ ኣብትና ረዘነት እሺ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ካብ ቁጥሪ 32 እስካዕ 33 ኢየሱስ ከዓ ካብ ኣቦይ ብዙሕ ሰናይ ግብርታት ኣርኢኹም ስለ ኣየናይ ግብሪ ኢኹም ብዳርባ እምኒ ትቆትሉኒ ትደልዩ ዘለኹም ኢሉ መለሰሎም ኣይሁድ ከዓ ስለቲ ምፅራፍካ ሰብ ክንስኻ ነፍስኻ ኣምላኽ ስለ ዝገበርካን እምበር ስለቲ ጽቡቕ ግብርኻስ ኣይኮናን ብእምኒ እንቐትለካ ኢሎም መለስሉ አሜን ቃል ህይወት ይስማዓልና ቃል ህይወት ይስማዓልና ሓብትና ህይወት እሺ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 8 ቁፅሪ 6 ንዓናስ ኩሉ ካብኡ ዝኸውን ንሕናውን ንዕኡ እንኸውን ሓደ ኣምላኽ ጥራይ ኣቦ ኣሎና ኩሉ ብኡ ዝኸውን ንሕና ከዓ ብኡ እንኸውን ሓደ ጎይታውን ኢየሱስ ክርስቶስ ኣሎና አሜን ቃል ህይወት ይስማዓልና ሓብትና ሃረገ ወይን ሓብትና ሙሉ ኣብ ዝተዓመክን ሓብራኒ ኢኽነ
هراي أبونا بملاك سلام وانجيل يوحنس 3:36 نباب تقصى حمشة اتوم نوديك زابير دخامن قدلتن علوه إلهم زحاسبو ناب كل التهلاو يدما زخفلوه عدلهم معرتهم كحتي يخون وانجيل يوحنس معرف 3 قصري 36 بود زأمن نازل على ميوت اللاتو اتبود زي أمن جنا قط عملاق دعاب وينبرنبر نهيوات ايكرئيان ايو قال هو يسمع لنا حراينا معرف 10:3 نسقر لنا كفل حدا تقصى حدا كساب أب 3 تقليلو نالوتن تقصتات زفترة حدا 26 ممهر سارة زفترة كلتا كاب شوعته حساب 15 حبتنا الأولى زفترة حمشة كلتا ممهر تخلو يغريتا حبتنا رزنت ممهر تقضوا عبز طعامكم حبروني مزمور داويت شومنتا 4 حساب 9 حبتنا هيوت هراي هيمانة أبو معرف 10:3 كفلا حدا تقصى حدا أبو راجا قبودكيا نايك إساريا إبيسكوبوس دنبرة قبارة أمرات غورغوريوس أبت بزعبا قدس سلاسية زدروسو درست كم زبالة كل قبري فلات 3 قبرات التباهلة إزون سمات فترة سم زمد سم جزء مقابي بحال سبز التباهلة بزعبات تفترة بحريو جزء مبالو دما بس عروز نبر سلاز خوانا مقابز تسمية دما سلاز تشومة ايوي ممر سارة هراب ومرقيتا قصر ذا فترات معرف هذا قصر 3 فترة 26 أو قصر 26 أوكي أملاك كأ بملكنا كمثلنا ساب نقبر نعسا بحرن نعواف سماين انسسان نبزل مدرن أم مدرجز لما نزبل كله لما تن يجزؤوا بلا على هوت يسمع لنا حطنا الأولى مرة بفترة معرف 6 كابوت شوعته 10 أبع 15 እግዚአብሔር አምላክ ከአንተ ካብ ሓመድ ምድሪ ገበሮ ኣብ ኣፍንጭኡ ድማ ትንፋስ ህይወት ኡፍ በለሉ እሞ እቲ ሰብ ህያው ነፍሲ ኾነ። እግዚአብሔር አምላክ ከዓ ኣብ ኤደን ብሸነኽ ምብራቕ ገነት ተኽሊ እቲ ዝገብሮ ሰብ ድማ ኣብኡ ኣንበሮ። እግዚአብሔር አምላክ ከዓ ምርኣይ ዝብህግ ምብላዕ ዝጥዕሞ ኩሉ ኦም ኣብ ምድሪ ኣብቆሎ ኣብ ማእኸል ገነት ከዓ ኦም ህይወት እታ ጽቡቕን ክፉእን ዝፈልጠላ ኦም ድማ ንገነት ዝሰቲ ሩባ ከዓ ካብ ኤደን ዝውሕዝ ነበረ። ካብኡ ድማ ተፈላለዩ 4 ጨንፈር ኮነ። ግን እቲ ሓደ ፔሶን እዩ። ንሱ ነቲ ወርቂ ዘለዎ ኩሉ ምድሪ ሓዋሊ ይኸውን ይኸቦ ሓውላ ይኸበቦ ወርቂ እቲ ምድሪ እቲኣ ድማ ጽቡቕ እዩ። ኣብኡ ዝደለኽን ክቡር ዕንቁን ኣሎ። ግን እቲ ካልኣይ ሩባ
ሮባ ድማ ጋህን እዩ ንሱ ኩሉ ምድሪ ኾነ ይዛሪ ስን እቲ ሳልሳይ ሮባ ከዓ ሄደቆል እዩ ንሱ ብቅድሚ ዓሶሮ ኣቢሉ ዝኸይድ እዩ እቲ ራብዓይ ሮባ ድማ ኤፍራጥስ እዩ እግዚአብሔር አምላክ ከዓ ንሰብ ወደሶ ክዕብዮን ክሕልዎን ኣብ ገነት ኤደን ኣቐመጦ ቃለ ህይወት ይስማዓልና ኣራይ ሃብተና ረዘነት ዘፍጥረት ምዕራፍ 5 ቁጥሪ 2 ተባዕታይን ኣንስተይን ገይሩ ፈጠሮም ባረኾም ድማ በታ ተፈጥሮላ መዓልቲ ከዓ ስሞም ኣዳም ኢሉ ኣውፅቀሎም ቃለ ህይወት ይስማዓልና ኣና ህይወት መዝሙር ዳዊት ምዕራፍ 8 ካብ 4 ስጋዕ 9 ትብላላ እቲ ንስኻ እትዝክሮ ሰብ እቲ እትሓልየሉ ወዲ ሰብሲ እንታይ እዩ ካብ መላእኽቲ ቁሩብ እንስስ ኣንኣስካዮ ብክብርን ገጽን ከዓ ኸለልካዮ ኣብ ልዕሊ ግብሪ ኣዳውካ ሸምካዮ ንኩሉ ኣብ ትሕቲ ኣጋሩ ጌርካዮ ንብዘሎ ኩላተን ኣባጊዕን ኣሓን ንእንስሳታት በረኻውን ንዕዋፍ ሰማያትን ንዓሳታት ባሕርን ነቲ ብመንገድታት ባሕሪ ዝሓልፍ ዘበለን ኦ እግዚአብሔር ጎይታና ስምካ ኮን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ግሩም እዩ ኣሜን ቃለ ህይወት ይስማዓልና ምዕራፍ ቁፅሪ 4-5 ብሓንሳብ ኣለዋ ኣቦና በይ መልአከ ሰላም ዘፍጥረት 5:2 ከምታ ዘላታ ተደጊማላ ብላዕሊ ሓፍትና ረዘነት ኣንቢባትልና ነይራ መምህር ሳራ ዘፍጥረት 17:5 ሓፍትና ልኡላ ዘፍጥረት 21:12 ሓፍትና ረዘነት ዘፍጥረት 32:27 እንሆ ሕጂውን ደጊምና ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ንብል ኣሎና እዞም ስማት እዚኣቶም ኣካላት ኣቐዲሞም ተረኺቦም ድሓር ዝተፀውዕሎም ኣይኮኑን ስም ምባል ከዓ ከም ሰብ ምባሉ ተፈጥሩ እዩ እምበር ስሙ ኣይኮነን ከመይ ኩሎም ሰባት ንነፍሲ ወከፎም ስም ኣለዎም ካብኣቶም እዚኣቶም እዮም ኣዳም ኣብርሃም ይስሐቅ ያዕቆብ እዚ መፀውዒ ስሞም እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣባኹም ኣባና ብመልአከ ሰላም ራይ ዘፍጥረት ምዕራፍ 5 ቁፅሪ 2 ተባዕታይን ኣንስተይትን ገይሩ ፈጠሮም ባረኾም ድማ በታ ተፈጥሮላ መዓልቲ ከዓ ስሞም ኣዳም ኢሉ ኣውፅኣሎም ቃለ ህይወት ይስማዓልና መምህር ሳራ ሕራቦይ መርጌታ ዘፍጥረት ምዕራፍ 17 ቁፅሪ 5 እዚ ብዙሓት ህዝብታት ገይረካ እሞ አብርሃም ዳእምበር ደጊም ስምካ አብርሃም ኣይፅዋዕን ቃለ ህይወት ይስማዓልና ኣራይ ሓፍትና ልኡላ ዘፍጥረት 21 ፍቅሪ 12 ኣምላኽ ድማ ንኣብርሃም ብናይ እዚ ወድን ብናይ እዚ ባርያኻን ክፉእ ኮይኑ ኣይረኣኽዎን ብኢሳቅ እዩ ዘርኢ ዝፀዋዕኹ እሞ ብኩሉ ሳራ እትብለካ ዘላ ቃል ስማዕ ቃለ ህይወት ይስማዓልና ቃለ ህይወት ሓፍትና ረዘነት ዘፍጥረት 32 ቁጥሪ 27 ሽዑ ንሱ እንታይ እዩ ስምካ ብሎ ያዕቆብ በለ ቃለ ህይወት ይስማዓልና ኣብ ቁፅሪ 6 ሓፍትና ህይወት ዘፍጥረት 18 ካብ 1 ክሳብ 10 ኣቦና ብመልአከ ሰላም ወንጌል ዮሃንስ ምዕራፍ 17 ካብ 1 ክሳብ 6 ኣዴና መምህር ሳራ ራእየ ዮሃንስ 14 ቁፅሪ 1 ንባብ ቁፅሪ 6 ኣካላት እግዚአብሔር ግና
سمات يوم انتم سمات كا أكالات يوم كمي ناي أكاني مترجمو صناعات أكالات بزي ملوات في الصمان قصن ملكعين مالتي سلس قدوس أب حده اللاوية سلست أكال حدا ملكوت كوخانو هالو بزيس أني عزنا برسم يسميو حبتنا هيوت الشيء تنك يابانا معرف أمين إذا فترة معرف 10 شمونته خاب حدا 10 تار استخاء نأبراهام سلست عجايش كم دبصحو اعتبر نسو بدحري معلتي أف دقيقتي دكان تقميت خلو دما إزقابيهر أب دواتات ممرحي تقلت صلو عينتو خاء قح أبلين إنه دما سلست سبعي أب كدمي ودو إلهم رأي مس رأيهم دما كاب أف دقيقتي دكان كقبلهم قوي نمدري خاء سجدي بلا دما قويتاي أب كدميخا موغوس انت دقا رخي بس بجخا نباريخا أي تحلفني أقاركم كتحجبو حيدت ما يكون كتا يمسألكم أب تحتزع دما عرفو بباريخم أبيلكم أب التحالفوس لبخم كتدقفا قراس انجيرا خمسالكم دحرتي تحالفو بلي كمتي زبل كايو كم جبر دما بلوو أبراهام قلتفو ناب سارا ناب دكان آتيو قلتفكي سلسة مسفر دخم حارج أقوم ضعفي كجاجو سنكتي بلا أبراهام دما ناب أحاو قويو لملم تبق بتي وسيدو نتي جزئو هابو نسخة خدالو تقالات أفين رجعون صلتا اتي زدالو بتين غيرو دما أقرب لهم نسو دما أب تحتي تام أب تقا دويلو دبره نساتهم كعبلعو نساتهم دما سبيتخا سارا أبي الله بلو نسخة أب دكان النهبلة شعو نسو نعمتا خم كنيات زي رقص كمل لسكاية سبيتخا سارا دما إنه شعو ودي خهلوائيو بله سارا أب أف إتي بدحريقو زلو دنكان كلا إزي سمعت أبي زبل إيشي سؤالات مسجنا يكون قليل آمين thank you أبونا وانجيل ميونس معرف 17 كاب قصر حدا خصاب 6 يسوس إذا تزاريبو عينتنا بسماي حبيلو بله وابوي حجيتا غزي بصيحا نظام ذهب كايو كلاتهم نازل على ميوت من انتخابهم سي نودخا قبل على سغا زبل ملك كايو خامو نسم انت خبرك كاس نودخا خبرو املاك حق نسخا بين خامخانكا نتزل اكاي يسوع كريستوسن كفلت نازل على ميوت زيايا أنا نتخبرو ذهب كان نجبر فتصيمة أمدري أخباركها وأبوي حجد ما بتعلم كي تفترة أباخا زنبرن خبري أباخا زنبرن خبري أباخا أخبرني نظام كاب علم ذهب كان نسبات سمكا قلت كلهم نات كان برو نعاي هاب كاني قال كاون حلو عليه يسمع لنا بنا أدينا ممهر سارة هرابي مرقيتا راي يوحنس مراف 14 قصر حدا انه دما تغنشل اب دبر صيون دو إلو سمون سم أبون حب جنبارهم تتصحفهم 244 شح كأمسؤو ريخو لقالات وكزاهير سمسكنه هون هاي آمين أسري شوعته بس إحنا لنا حابتنا الأولى لوقاس 1:35 حابتنا رزنت عبراويان 3:14 حابتنا هيوت قداماي قرنطس معرف 8 قصر 6
وزري شوعات أكال ولد جنا مسانات هزاميديو كاب كلتيو ملكوتن سبنتن حادث لزغنة نخلتيو حادة غيرو إيو أنا باخا حبتنا الأولى ሉቃስ 1:35 እቲ መልአክ ከዓ መሊሱ መንፈስ ቅዱስ ብወርደቲ ሓይሊ ልዑል እውን ተፅልለልኪ እዩ ስለዚ ከዓ እቲ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል እዩ قال هو تسمع لنا حبتنا رزنت راوين قلته كاب 14-16 تحاحيزة أدلا الرأي صبا الله ما يزال صبا الله امبارسي بحقي نزرئي أبراهام العلو امبر نملاختوس أي العلو من أمه وتوم ولود بدمن سجان كاب زحابروس بموتو نتي حيلي موت أب إيدو زحازي من انت خسعر نسون ديابلوس إيو نتوم بفرحات موت بزولو زمنهم ببارنت تتحيزهم زنوبورو كلاتهم حرام انت خوتهم إلو نسون بؤو حبرهم قال هو تسمع لنا حبتنا هو أو قدامي كورنثوس معرف شمونته قصر شدشته نعناس كله خبؤو زخون نحناون نعقو نخون حدا أملاخ تراي أبو قالنا كله بؤو زخون نحنا خا بؤو نخون حدا قويتاون يسوع كريستوس قالنا قال هو تسمع لنا أمين هراي أبونا بملاك السلام زيوم زي سوعكم زلخو زحالفكم زلخو أبز تعمكم حبرني أدينا إلسابيت ممهر تخلو حبتنا هارجوين حبتنا ملو أبز تعمكم أذكرني رأي أبونا بملاك السلام مزمور داويد 9:3 أدينا ممهر سارة إساياس 4:1-4 حبتنا الأولى رأي يوحنس 22:13 وزري شومنتا نباب أملكوت زتوسخة بزحية الوان بأكال جنان ساتهم يوم 3 يوم نسلس قدس أكالهم سماتهم أيقونن سماتهم ون أكال سماتهم أكالهم بحادنت انت زي بلو زمن زي قدمو إيو مزمور داويد 9:2 أخران كي تولده مدرن علمن كيف تركا أرن السغاس كابزل عالم نزل عالم أملاخيخا عليه هو تسمع لنا الرأي دينا ممرسارة الرب مرجيتا إساياس 4:1-4 نزي زسرفون زقبرون مني إتن نولدوتات كاب انت زتصوعي أنا እግዚአብሔር ቀዳማይን مستهم دهروت زلون إيه عليه هو تسمع لنا آمين أب قصري تشعته حبتنا الأولى وانجيل يوحنس حدا رأي يوحنا رأي تنبنا أوكي هالرأي قريتها زابير يدقق ምዕራፍ 22:13 ኣልፋን ኦሜጋን ቀዳማይን ዳሕራይን መጀመርታ መወዳእታን ኣነ እየ قال هو تسمع لنا زابير يدقفكم هالرأي حبتنا رزنت وانجيل يوحنس 1:18 حبتنا هيوت وانجيل يوحنس 17:1-6 نسلاسي ولد واحد ودي እግዚአብሔር ሰብ مسكون دا أمبر كاب سب حدا قا زفلتم አይነበረን ነዝኻ ባዕሉ ኦ አቦ እንሆ ንስምካ ንሰብ ገለጽኩ ንዓይውን በታ ዓለም ከይተፈጠረ አባኻ ዝነበረን ክብሪ ኣኽብረኒ ብምባል ገለጸ
ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ቁጥሪ 18 ሓደ እኳ ንኣምላኽ ዝረኣዮ የብሉን እቲ ኣብ ሕቑፊ ኣቡኡ ዘሎ ሓደ ወዱ ንሱ ኣካዶ ቃል ህይወት يسمعلنا ኣብትና ህይወት ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 ካብ 1 እስካብ 6 ኣብታ ርእስታ ከዓ ኢየሱስ ምእንቲ ደቂ መዛሙርቱ ከምዚ ጸለየ ኢየሱስ እዚ ተዛሪቡ ኣዒንቱ ናብ ሰማይ ቋሕ ኣቢሉ በለ ኦ ኣቦ ሕጂ እታ ግዜ በፂሓ ነዞም ዝሃብካዮ ኩላቶም ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክህቦምሲ ንወድኻ ኣብ ልዕሊ ስጋ ዘበለ ምልኪ ሂብካዮ ኢኻ እሞ ንሱ ምእንቲ ኣኽብረካስ ንወድኻ ኣኽብሮ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለኣለም ህይወት እዚኣ እያ ኣነ ነቲ ክገብሮ ዝግባኣኒ ግብሪ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ኦ ኣቦይ ሕጂ ድማ በቲ ዓለም ከይተፈጥረት ኣባኻ ዝነበረኒ ክብሪ ኣባኻ ኣኽብረኒ ነዞም ኣብ ዓለም ዝሃብካኒ ሰባት ስምካ ገለጽ ኩሎም ናትካ ነበሩ ንዓይ ሃብካኒ ቃልካ እውን ሓለዉ ኣሜን ቃል ህይወት يسمعلنا ኣብ ቁጥሪ 10 በፂሕና ኣለና ኣቦና ብመልአከ ሰላም ወንጌል ማቴዎስ 3 ካብ 13 ክሳብ 17 ኣዴና መምህር ሳራ ወንጌል ማቴዎስ 17 ካብ 1 ክሳብ 9 ሃብተና ልኡላ ቀዳመይቲ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 5 ቁጥሪ 9 ክሳብ 10 ሃብተና ረዘነት ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 1 ካብ 17 ክሳብ 18 ንባብ ቁጥሪ 10 ከምኡውን ኣቦ ኣብ ደብረ ታቦር ዓው ብዝበለ ድምፂ እዚ እቲ እትፈልጥዎ ወደይ ንሱ እዩ በለ ደጊሙ እውን ስሉስ ቅዱስ ብቅድምና ዝነበሩ ብምብልላፅን ምቅድዳምን ዘይብሎም ማዕረ ምዃኖም ክምህረና መንፈስ ቅዱስ ኣብ ዮርዳኖስ ሰደደልና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 3 ካብ ቁጥሪ 13 ሳብ 17 ሽዑ ኢየሱስ ብዮሐንስ ክጥመቕ ካብ ገሊላ ናብ ዮርዳኖስ መፀ ዮሐንስ ግና ንኣይ በኣኻ ምጥማቕ የድልየኒ ንስኻ ዶ ናባይ ትመፂኻ ኢሉ ኣበዮ ኢየሱስ ከዓ ኩሉ ጽድቂ ክንፍጽም ይግባአና እዩ እሞ ሕጅስ ይኹን ደኣ ሕደግ ኢሉ መለሰሉ ድሕሪ ዝፈቐደሉ ኢየሱስ ምስ ተጠምቀ ብእቡኡ ካብ ማይ ወፀ እንሆ ከዓ ሰማያት ተኸፍተ መንፈስ ቅዱስ ድማ ከም ርግቢ ኣብ ርእሱ ክቕመጥ ረኣየ እንሆ ድማ ብኡ ዝተመርኩ ወደይ እዚ እዩ ዝብል ድምፂ ካብ ሰማይ መፀ ቃል ህይወት يسمعلنا ኣዴና መምህር ሳራ ራቦይ መርጌታ ወንጌል ማቴዎስ ቁጥሪ 10 ምዕራፍ 17 ካብ 1 ክሳብ 9 ድሕሪ 6 መዓልቲ ድማ ኢየሱስ ንጴጥሮስን ያዕቆብን ዮሐንስ ሓውን ወሲዱ ንበይኖም ናብ ነዊሕ ከረን ኣደየቦም ኣብ ቅድሚኦም ድማ ትርኢቱ ተለወጠ ገጹ ከም ፀሓይ ኣብርሐ ክዳኑን ከም ብርሃን ጻዕደወን እንሆ ከዓ ሙሴን ኤልያስን ምስኡ እናተዛረቡ ተራእይዎም ጴጥሮስ መሊሱ ንኢየሱስ በሎ ጎይታይ ንኣና ኣብዚ ምንባር ጽቡቕ እዩ ትፈቱ እንተኮንካስ ካብዚ 3 ዳስ ክንሰርሕ ሓደ ንኣንኻ ሓደ ንሙሴ ሓደ ንኤልያስ ገና ክዛረብ ከሎ እንሆ ብሩህ ደበና ኣጎልበቦም እንሆ ከዓ ካብቲ ደበና ዝፈትዎ ወደይ ብኡ ዝመሰመርኩ እዚ እዩ ንኡ ስምዕዎ ዝብል ድምፂ መፀ ደቀ መዛሙርቱ እዚ ሰሚዖም ብግንባሮም ተደፍኡ ብዙሕ ድማ ፈርሑ ኢየሱስ ቅርብ ኢሉ ተንከዮም ተንሲኡ ኣይትፍርሑውን በሎም ንላዕሊ ገጾም ቁልሕ እንተበሉ ብዘይ ኢየሱስ በይኑ ሓደ እኳ ኣይረኣዩን
ካብ ከረን ክወርዱ ከለው ኢየሱስ ወዱ ሰብ ካብ ሞታት ክሳብ ዘትንስእ እዚ ዘሪኤኩምዎ ንሓደ እኳ ኣይትንገሩ ኢሉ ኣዘዞም። ቃለ ህይወት የስማዓልና። ኣሜን። ሓፍትና ልዑላ ምዕራፍ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 5 ካብ ቁጥር 9-10 እቲ ብዛዕባ ወዱ ዝምስክሮ ምስክር እዚ እቲ ምስክር ኣምላኽ እዩ እሞ ምስክር ሰብ እንተቀበለ እንተኮይኑስ ምስክር ኣምላኽ ካብኡ ይበልጥ እዩ። ብወዲ ኣምላኽ ዝኣምን እቲ ምስክር ኣብ ውሽጡ ኣሎ። እቲ ንኣምላኽ ዘይኣምን ነቲ ኣምላኽ ብዛዕባ ወዱ ዝምስክሮ ምስክር ስለ ዘይኣመኑ ንዕኡ ሓሳዊ ገይሮሞ ኣለዉ። ቃለ ህይወት የስማዓልና። ራይ ሓፍትና ረዘነት ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 1 ካብ 17-18 ካብቲ ጉኑን ግርማ ክብሪ ብኡ ዝሰመርኩ ፍቁር ወደይ እዚ እዩ ዝብል ድምፂ ምስ ወፀ ንሱ ካብ እግዚኣብሔር ኣቦና ክብርን ግርማን ተቐበለ። ኣብቲ ቅዱስ ከረኑ ምስኡ ቆለና ከዓ ንሕና ባዕላትና ነዚ ድምፂ እዚ ካብ ሰማይ ክመፅእ ከሎ ሰሚዕናዮ ኢና። ቃለ ህይወት የስማዓልና። ኣብ ቁጥሪ 11 በፂሕና ኣለና። ሓፍትና ህይወት መዝሙር ዳዊት 18 ካብ 9 ክሳብ 11 ኣቦና ብመልአከ ሰላም መዝሙር ዳዊት 139 6 ክሳብ 14 ኣዴና መምህር ሳራ ወንጌል ማቴዎስ 11:27 ሓፍትና ልዑላ ወንጌል ዮሃንስ 4:24 ንባብ ቁጥሪ 11 ንወልድ ካብ ኣብ ምውላዱ ገና ዘይምርመርን ምዝራቡ ከኣኸቶ ዘይከኣልን እዩ። ከመይ ዘይምርመር መንፈሳዊ ነገር እዩ። ንረቂቕ መንፈሳዊ ነገር ድማ ስጋዊ ክምርምሮ ከቶ ኣይክእልን እዩ። ሰብ ብዛዕባኡ ክመራመር እውን ኣይክእልን እዩ። እሺ መዝሙር ዳዊት ቁጥሪ ምዕራፍ 18 ካብ 9-11 ኣብ ትሕቲ ኣጋሩ ብርቱዕ ጣቓ ነበረ እሞ ንሰማያት ለጠቕ ኣቢሉ ወረደ። ኣብ ክሩቤል ተቐሚጡ በረረ። ቀልጢፉ ብኣኽናፋት ንፋስ ሸበበ። ንሱ ጸልማት ንመስወሪኡ ጸልማት ማያትን ብርቱዕ ደበናታትን ከዓ ንድንኮኑ ኣብ ዙርያ ገበሮ። አሜን። ለቃላት እግዚአብሔር ተመስገነ ይሁን። ቃለ ህይወት የስማዓልና። ኣቦና ብመልአከ ሰላም መዝሙር 139 ካብ 6 ክሳብ 14 እዚ ፍልጠት እዚ ኣዝዩ ይገርመኒ። ልዑል እዩ ከርክቦ ኣይክእልን። ካብ መንፈስካ ናበይ ክኸይድ ካብ ገጽካስ ናበይ ክሃድም ሰማይ እንተደየብኩ ንስኻ ኣብኡ ኣለኻ። መንፀፈይ ኣብ ሲኦል እንተኣንፀፍኩ እንሆ ንስኻ ኣብኡ ኢኻ። ኣኽናፎ ጋዕታ እንተወሰድኩ ኣብ ወሰን ባሕሪ እንተተቐመጥኩ ኣብኡ ከዓ ኢድካ ክትመርሓኒ የማነይቲ ኢድካ እውን ክትሕዘኒ እያ። ጸልማት ይኸውለኒ ኣብ ዙርያይ ዘሎ ብርሃን ከዓ ለይቲ ይኹን እንተበልኩ ንዓኻ ጸልማት እኳ ኣይጸልምተካን ለይቲ ከዓ ከም መዓልቲ ትበርህ ጸልማትን ብርሃንን ንዓኻ ሓደ እዮም። ንኾላሊተይ ንስኻ ፈጢርካየን ኣብ ከርሲ ወላዲተይ ኣሊምካኒ መስተንክርን ድንቅን ገርካ ፈጢርካኒ ኢኻ እሞ ከማስወካ እየ። ግብርታትካ መስተንክር እዩ ነፍሰይ እውን ኣጸቢቓ ትፈልጦ። ቃለ ህይወት የስማዓልና። ኣዴና መምህር ሳራ ራቦይ መርጌታ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ቁጥሪ 27 ካብ ኣባይ ኩሉ ተዋሂቡኒ ኣሎ ካብ ኣቦይ
كله تواهبيوني قالوا نودي بجكا أب حدا أكاد فلتو يلوان نبو كأب بجكا ودن بتي ودي كقال تسألو زفتون زفلتو يلوان أتهم كل يأكلوا ويسكوس كخيل. أكل دحني هاري. أوكي ثانك يو. عليه هو تسمع لنا حابتنا الأولى. رب يوحنس معرف 16 قطر 26 قاعد 27 قاعد 28 قريت معرف 4 معرف 4 معرف 4 24 يوحنس بحنساب ينزل 23 بحنساب اللوا أملاح منفس እቶም ዝሰግድሉ ድማ ብመንፈስን ብሓቅን ክሰግድሉ ይግብኦም ኣቦ ከምዚ ዝበለ ስግደት እዩ ዝደሊ እሞ እቶም ናይ ብሓቂ ስግደት ነቦ ብመንፈስን ብሓቅን ዝሰግዱ ሰዓት ክትመፅእ እያ እሞ ትመፅእ እያ ንሳ ከዓ ሕጂ እያ ቃል ህይወት የስማዓልና ሓራይ ኣብ ቁፅሪ 12 በፂሕና ኣለና ሓብትና ረዘነት ኢሳያስ ምዕራፍ 4 ቁፅሪ 25 ሓብትና ህይወት መዝሙር ዳዊት 89:6 ኣቦና በመላከ ሰላም ግብረ ሐዋርያት 17:29 መምህር ሳራ ወንጌል ዮሐንስ 16 ካብ 27 ክሳብ 28 ንባብ ቁፅሪ 12 ልደቱ ምስ ባህሪ ሰብ ዘይመሳሰል ስለዝኾነ ከም ልደት ሰብ ኣይኮነን ዘይምርመር ዓብይ ምስጢር እዩ ኢሳያስ ምዕራፍ 4 ቁጥሪ 25 ከመዓራርይስ ምስ መን ተመሳሰሉን ኢኹም ይብል እቲ ቅዱስ ቃል ህይወት ይስማዓልና እናቲክ መዝሙር ዳዊት ምዕራፍ 89 ቁፅሪ 6 ኣብ ጠፈር ንእግዚአብሔር ዝመዓራርዮስ መን እዩ ካብ ውሉድ ሰልጡናት ከመን እዩ ንእግዚአብሔር ዝመስሎ አሜን ቃል ህይወት ይስማዓልና ኣቦና በመላከ ሰላም ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ቁፅሪ 29 እምበኣርከስ ዓልየት ኣምላኽ ካብ ኮናስ ኣምላኽ ነቲ ብናይ ሰብ ብልሓትን ሓሳብን ተገብረ ቅርፂ ወርቂ ወይ ብሩር ወይ እምኒ ከም ዝመስል ክንሓስቦ ኣይግባአናን እዩ ቃል ህይወት ይስማዓልና ኣዴና መምህር ሳራ اوكي سوري ابي مرقيتا ወንጌል ዮሐንስ ምዕራፍ 16 ቁጥሪ 28 በታ መዓልቲ እቲኣ ብስመይ ክትልምኑ ኢኹም ንስኻትኩም ኣነ ካብ ኣምላኽ ከም ዝመጻእኹም ስለ ዝኣመንኩምን ዘፍቀርኩምንን ኣቦ ባዕሉ የፍቅረኩም ኣሎ እሞ ነቦ ምእንቲ ከም ኣነ ከም ዝልምነው ኣይብለኩምን እዩ ካብ ኣቦ ወፂኤ ናብ ዓለም መጻእኹ ንዓለም ሓዲገ ድማ ናብ ኣቦ ክኸይድ ኣለኹ ኣሜን ቃል ህይወት ይስማዓልና ራይ ዝኸበርኩም እግዚአብሔር ናይ መዝሙር ግዜና ኣኺልሎሞ ንመዝሙር ዝተዳለኹም ምልክት ግበርለይ ዝጠዕመና ሎሚ ብመዝሙር ንእግዚአብሔር ከነገልግሎ ትብሉ ናይ መዝሙር ግዜና ኣኺልሎ
أبز حلف أجزينا حبتنا ما أزاك بشانيا زميرات لنا أفسيس اللي نسوه دم أو سيني كاب سلام أفكرن نزل عالم يمسجن مدهاني عالم زبل مزمور زميرات لنا زماري ملأخت يسمع لنا حراين مزمور زتعماكم نكزابير بمزمور كان مسجنو استقبر لنا وعلت كنقر تبلو يسمع له ده هو تسمع لهم أبنا الراي فهذا اللي من على كما هذا المزمور هذا الراي اللي لحبته قسم أول ما فصل هذا الله غيرنا ندمر من علو من هاري كما من علو من هاري كما كل دماء يسجدين كل دماء يسجدين انت يا لوس فاتيك سلو انت يا لو فاتيك نلي عسى من اللو مهاري كما من اللو مهاري كما كل دماء يسجدين كل دماء يسجدين عايتني زلاتيني mana jawere gamba khayalini aitani zillasini mana jawere amla khayalini menallo mahari semasa menallo mahari semasa kuludumai sentene aham kuludumai sentene aham عايشنا في سينة بحر زساتي يسوس يامينة عايشنا في سينة بحر زساتي يسوس يامينة تمام قال هوت يسمع لنا قال هوت زماري ملاقت يسمع لنا زمر النباري بحدارك بدك تحوس حبتنا الأولى من الله محاري كماها كل دما يصبن عها انت يالله سخازي تخلو انت يالله بأخا زي كونه أسي تحويسا أنا من الله محاري كماها كل دما يصبن عها سلغالات وجزابير استمسكنا يخون كله فطور أب سماء يخون أب مدري زأمن كونه زي أمن صبغ زقبر كونه كفؤ زقبر مس እግዚአብሔር زحبر كونه صار እግዚአብሔር زخيد بزي እግዚአብሔር زخونه يلون እግዚአብሔር ዘይብሉ የለን ማለት እዩ ስለዚ ኣብዚ መዝሙርና ብዛዕባ ምሕረት ኣምላኽ እዩ መን ኣሎ መሓሪ ከማኻ ሕራይ መዝሙርና ከምቲ ኩሉ ግዜ ኣብ ቃል እግዚአብሔር መሰረት ዘይብሉ ምስ ቃል እግዚአብሔር ከዓ ዘይሰማማዕ ኩሉ ናይ ቤተ ክርስቲያን ኣይኮነን ኩሉ ኣገልግሎት ቤተ ክርስቲያን ቅዳሴኡ ማህሌቱ ሰዓታቱ ናይ መርዓ ናይ ጥምቀት ናይ ቀብሪ ኩሉ ኣገልግሎት መሰረቱ ቃል እግዚአብሔር እዩ ስለዚ ብዛዕባ ምሕረት ኣምላኽ ዝመፀልና ንመዝሙርና ምስ ቃል እግዚአብሔር ነተሓሕዞ ሕራይ ክሳብ ትዳለው ልበ ኣምላኽ ዳዊት
مزمور 145 أبتا كل دما يصبن عخات بالحسابية أين كل نفسي سيفوت شاك أنت تهبام سيسايوم بجزيه تسفه يمانك وتعصقب له كل إنسسا زب سرعتك يبل مزمور داويد 145 قصري 10 شدشن أعين كلهم نعخا يصبيا نسخاون بجزيه مقبام تهبام إدكا تخفتمو نحياو زبله ببركة تسقبوي سلق الله تجزاير استمسجنا يكون هراي حيوة حبتنا وأنا thank you لولا حفتنا بتعمل تبقى مزمور جير كلنا عبداويت 113 حمشتني جنت رأخوانتن تحتي أنزل لواوين بقوة دا مس أنا خير كوين تسمعين الله anyway قام لي مزمور داويد 113 معرف 5-6 بحسابين زلوا إذن تحتي أنزلوا خمس أنا خدعين نشتي أخذ بباقي أخذ لا مثلني الراي أنتي أبلع علي أبزفانو التقمت ناب سماين ناب مدرن أنقل قلو زتمت إزقابيهر أملاخنا زمثل منيو مس منافستي مستم منافستي هزبي كقمطوس نمسكين أب حامد يتنسؤو ندخاون كاب دخعي العلا نمخان أدقلعو غيرو أبيت محاقوس ينبرا آمين قال هي وتسمع لنا لعلكم آمين نتي أبلع علي أبزفانو تقمته ناب سماينا مدرنا نقول كل زتمت إزقابيهر أملاخنا زمثل من نالو أدينا ممر سارة ميتي خنزل لخن ممر سارة أوكي تنبيت ميكياس معرف شعته قدر 10 شمونتن 10 تشعته كما خازبل تنبيت ميكياس هو معرف 10 شعته معرف شعته قدر 10 شمونتن الراي سبق قتلاد كما خازبل أملاخ أبسا زحدك نتبدل كابتون ترف رستو زهلف منيو مهرت يو زفتمو كرؤون زلالم أيعقرن مليسو يرحلنا نعبسانا أبته تقبرو يرقص نقول حتىاتهم ناب معمق بحري تدربي قال هو يسمع لنا آمين تسفى مهرت أملاخ كما خازبل أملاخ أبسا زحدك نتبدل كابتم ترف رستو زحلف مني ومحرت يزفتمو كرؤون زلالم يعقرن مليسو يرحلنا نعبسانا بتحت اقري رقصو نخلو حاتياتهم نام معمق بحري دربيوي سلغالاتو اكزابير استمسغنه يكون قال هيوت يسمع لنا حراي كالوت تلوختنا أبونا من البات سامع تغنت مسا حراي رزنت حبتنا إيوب معرف تشعتي بقطري 10 إنه نسو أنت من تلا من يخلف كله من كأنتاي يو تجبر زل خافوا له يخير الهوت يسمع لنا ما كسلم تاي كم زجر كايلو زحته من قالوا قدس بيت خريستيان كل جزية بتسبحات نجهي نزيات تسلم مالتي ألبو زي كل تواسؤته ألبو زي بلو من تجبرك زنت أحسن كو زنت أحسنك نعوك الزارو وزخيل سلمنتاي نزي صبي كايو سلمنتاي نزاخ في كايو لك الزارو وزخيل ولا حد يلني زبل عليه وقت يسمع لنا حراي كالوت الراي سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር አብ ሃይማኖት አበው ምዕራፍ
عسرت خلتينا جميرنا معرف عسرت وكلتا حموشة تقصتات يزلوا من البات دحري لكم زعتهم وين حدثت تكاتات تلوان تلهم بزعبا هلاوي اكزابير بزعبا حدنتن سلستنتن نا اكزابير بزعبا فصم املاخنتن فصم تبجاونتن نا يغويتانا يس كريستوس ابولي كيدان كما يلو خمز نبره اب حدث كيدان غويتا يس كريستوس كما يكمز فصمو كما يكمز غلصو حواريات كما يكمز صحفو كما يكمز غلصو كما يلمبرلو خمز نبرو بدحريون كا ابوتات بيت كريستيان كما ينبروا لنيروم كما يترجموا ونيروم اتم لختهم كأب بيت كريستيان بخما يتقميت له اترى بعيتها نعنا خزم لختزي بولك انا بولك اي بولكهم بولكها بولكخي بولكنا انتاي ملختي يزلو زين ينتن ملخت مالتي ابولي كيدان اتدحنت اتتنبيت بخما يتواهب نيرو تسفا دحنت بخما يتفصمو حواريات بخما يتقبلمو بخما يصحفمو أبوتات ممهران بخمي ترجمومو بخمي تقبلومو رابعين موداتان كا اتقال لومي مسيوتي مسيوتكم تايمسل يو سلازي لومي كابزي زستنتن نايو كابنا أبوتات يهون كابتن عمى سنيتا زغربة ناي مصحف قدوس موكسيتات زيا لومي استنتين زيا ترديه زيا بريهات اللي نبلو ويكاني إذا معرف زي استزاي تردى أن النبلو انتلو أبلع علي قاليس أزدنا سلازنا برا أم معرف عسر توكلته كم بحدش لمالتيو كم بحدش وكايبه يبين تدعيلو كدميو على هو مقصل تاي مالتي كل جزية كم بحدش انت دعيلو إذن أنسوكيا لك أباسات أغناطيوس سمايت أما بالعسر سلسة ملغتو قويثانا يس كريستوس بحق تولده بحق عبيه بحق بالعنستين بحق تسغله بحق مكرا تقبله متون كاموتان كا تنسى سلازي بزعبا تسقاونتو بزعبا مستيره سقاويه يزارب زلو قدوس اغناطيوس حواريا قدوس بيتروس سالساي ابيسكوبو ز تشوما ايو اب روما سماعت تقول كلنا انابست نتوم زتمي وانابستي اب درجات اب استوديوتا بأنابست تبلعو كبلع كلها بحاوة بحاوسن لومي تأنابست تبلعو وزلو السقاي نبيت خريستيان دخعو خوينو خاطللا تحجز فاسس دميكا ماي كوينو خابتا بتخسيان ماي هوت كوينو خو حزيو إلوز تنبيو تنبيت لومي تزلع على بتخسيان أم مقابر ناي قدس أغناطيوس تسريح زلو سلازي ازز بلالو مخنيات متهاتيو فصم سب ايكونن بمثلي مالت سب مسؤولي الرأى سلازي ايبلع ايستي ايتسقلنون بمتهات انبر باكال ايتسقلن كابدينا قدس دنجل ماريام نفسن سغانا يوسدن زبل كاب مثليكا باساس نبره مقدنيوس جميرو بدحريون كال كوم خمز نبره ازي بحق تولده بحق عبيه بحق بالعنستين بحق تسقله بحق مكرا تقبله موتون كاموتان كاتنسئ سلازي ماتيوس حاده كاب 10 شمونت زرعنايو بزعبا لداتو ايو ماتيوس 10 حاده كاب 10 تخلته زرعنايون اتي ابو اند زي غليصلو نودي كفلطو زخيل كام زيله ابو انجيل لوقاس بسفيح زرعنايو بصقع عبي بقومت عبي بطبب عبي نولدو يزز نيرو يسوس تحسان يلو كم املاخ اما اخل غباي خوينو كحتو من كملسلو من مسرايو انا نبوهان كم زغرنا هندليكا سلسته معلت غيرنا سلمنتاي داني الى مسحته تودينا قدس دنگل مريم
ኣብትና ኣቦይ ቤት ክህሉ እስከም ዝግባእንሲ ኣይትፈልጥን ዲኹም ኢሉ ከም ዝመለሰላ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁጥሪ 13 ኩሉ ብኡን ንዕኡን ንሕናውን ብኡ ዝኾና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣለና ኢሉ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ብኡን ንዕኡን ከም ተፈጥረ ይገልጽ ስለዚ እዚ እሞ ካብ ዘንበብናዮ ዘስተንተናዮ ነፍሲ ወከፍ ቃል ኣቦታት ካብ ባዕሎም ዘምጽዎ ካብ ሓሳቦም ዘውጽዎ ዘይኮነስ ነቲ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ዝነበረ ኣወሃሂዶም ሓደ መሰረተ እምነት ወይ ሃይማኖት ኣበው ናይ ኣቦታት እምነት ማለት ብዛዕባ እግዚአብሔር ብዛዕባ ድሕነት ኣቦታት ዝኣምንዎ እምነት ማለት እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ዝተረዳእና ክንገልጾ ንደሊ ወይ ከዓ ዘይተረዳእና ክንሓቶ ንደሊ ኣቦና ህይወትን እሽተብዚኣ ክፍትን ረዳእትን ተኾይና ህይወት ሃብተይ ኣብታ ምዕራፍ 12 ሲ ኣብታ ሳልሰይቲ እቲ በዚ ከምዚ ዝኣምን ብፁዩ እቲ ነዚ ዝኽሕድ ግን ካብታ ንሕና እንተ ተስፍዋ ብፅእቲ ህይወት ፍሉይ እዩ እጅ ብተቐዳማይቲ ዮሃንስ ከነንብብ ከለና ሲ ንዓ ምስ ከፈትኳ ኣብታ ልዕሊኣ ዘላ እታ 24 ተንቢብናስ ነታ 25 ከስተንትና ከለኹ ሲ ብጣዕሚ ንዓና እዚኣ ኮይና ትረኣየኒ ንስኻትኩም ሲ ኣብታ 24 ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 2 ኣብታ 24 እንታይ ይብላ ኣሎ ንስኻትኩም ሲ እቲ ካብ መጀመርታ ዝሰማዕኹምዎ ኣባኻትኩም ደኣ ይንበር እቲ ካብ መጀመርታ ዝሰማዕኩምዎ ኣባኻትኩም እሞንት ዝነብር እንተኾይኑስ ንስኻትኩም ድማ ኣብቲ ወዱን ኣብቲ ኣቦን ክትነብሩ ኢኹም እታ ንሱ ዘተስፈወና ተስፋ ከዓ እታ ናይ ዘለዓለም ህይወት እያ እዚኣሲ ንዓና ኣብዚ እዋን ዝብሕጂ ክስታይሲ ኩሉ ግዜ ሲ ኣብታ መጀመርታ ዝፀናዕኻያስ ክትፀናዕ ኣለካ እታ እምነትካ ሲ ናይ ሓቂ ይነግረና ኣሎ ብዚ ምስኡ ስቂልና ስክስታ ክንገብር ከም ዘይብልና እቶም ሃዋርያት ዝገለፅዎ እቶም ሃዋርያት ዝተመከርዎ እዮም ንዓና ብዚኣ ዝነግሩና ዘለዉ እሞ ብዘይ ንሱ ሓደ ነገር ክንገብር ከም ዘይንኽእል ኩላ ይመስለና ኮይኑ እምበር ድሕራይ ኢኻ ሕጂ ኢኻ ተስተንትኖ ዝኾነ ነገር ረቂቕ ናይ ኣምላኽ ነገር ዝስርሑ ረቂቕ እዩ ዝበሃል ንሕና ከም ሰብ መጠን ግን ባዕልና ንገብሮ ኮይኑ ይስማዓና እሞ ኣነ ብዚኣ ክስተንትና ደልየ ዘለኹ ሲ ኩሉ ግዜ ስቲ ናይ መጀመርታ ሰማዕኹሞ ማለት እቲ ካብ ሃዋርያት እቲ ንዓና ተፅሒፉና ዘሎ ሲ ኣብ ልብና ፀኒዕና ክንሕዞ ከም ዘለና እንድሕር ከምኡ ጌርናኻ ኣብቲ ናቱ ምስ ወዱ ከም ዘለና ይነግረና ኣሎ ኢለ እዚ ክስታይ ኣስተንቲና እሞ ቁርብተይ ከዓ ንስኹም ሓግዙኒ ብጣዕሚ ክስታይ ጌራትን እዚኣ ብጣዕሚ ፅቡቅ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክብል ከሎ ብፍላይ ኣብ ዘለናዮ መወዳእታ ዘመን ኣብ በረኻ ኣሎ እንተበልኹም ንበረኻ ይትውፁ ኣብ ገዛ ኣሎ እንተበልኹም እውን ኣብ ገዛ ናብ ገዛ ይትእተው ንጹር ዝኾነ መልእኽቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እምነትና ኣብ ልብናን ኣብ ናብራና ናብ ህይወትናን ክህሉ ስለዚ ከዓ ዮሃንስ ካብ ቁፅሪ 22 እንድሕሪእናዮ እቲ ንኢየሱስ ንሱ ክርስቶስ ምዃኑ ዝኽሕዶ እንተዘይኮይኑኸ መን እዩ ተሓሳዊ እቲ ነቦን ንወድን ዝኽሕዶም ንሱ እዩ ትፀረ ክርስቶስ እዩ ነቲ ወዲ ዝኽሕዶ ዘበለ ኩሉ ንዕኡ ተኣቦ የብሉን ነቲ ወዲ ተኣመነ ግና እቲ ኣቦ ኣለዎ ምስ በለ ሕጂ ንስኻትኩም ሲ ኢሉ ሃዋርያ ቅዱስ ዮሃንስ እቲ ካብ መጀመርታ ዝሰማዕኹምዎ ኣባኻትኩም ደኣ ይንበር እቲ ካብ መጀመርታ ዝሰማዕኹምዎ ኣባኻትኩም ዝነብር እንተኮይኑስ ንስኻትኩም ድማ ኣብቲ ወድን ኣብቲ ኣቦን ክትነብሩ ኢኹም እታ ንሱ ዘተስፈወና ተስፋ ከዓ እታ ናይ ዘለዓለም ህይወት እያ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ መልአከ መበስር ቅዱስ ገብርኤል ማሕበረ መላእኽቲ ክናወፁ ከለው ኣብ ውድቀት ዲያብሎስ እንታይ ኢልዎም ንቆም በብህላውየነ እስከ ነኣምር ፈጣሪነ ስለዚ ኣብቲ ዘለኻዮ ምጽናዕ ኣብቲ ዘለኻዮ ትዕግስቲ ምግባር ናይ ብሓቂ ኣቦታት ቤተክርስትያን ኣብ እምነት ኮነ ኣብ ገዳሙን ኣጽንኦ መካን ይብሉ ማለት ኣጽንኦ መካን ማለት ኣብታ ዝተዋህበትካ ቦታ ብህድኣት ምጽባይ ብህድኣት ብእምነት ብምስትንታን ምንባር ማለት
سلازي كاب امنت مساء تراي زي كونه كاب قدام مساون كل جزء انت عملهم زلو كم تعسى كاب بحر انت زموت كومو خا حدا منفس او سب حدا منكوس كاب قدامون توزيو يموت ممات كبهال كله جن بسقوط راي زي كونه بمنفسن بسقون يموت إلهم سلازي نتي صنعات زملكت كنصنع كم زلنا صنعات كونوا زيت النقانق وخنو ندابل خمس مهرنا مو صبغا استنتين كي هوت حبتنا ابتقنو عمنت ابزغونه يكون وان صنعنا خنبركا እግዚአብሔር ጸጉ يبزحلنا امين خلي وتسمع لنا بنا ثانك يو هراي كالوت كابزنا يلوم معنتي وي كابز حلفنا يو انتي تماهرنا انتي تردينا وي زي تردى أن انتلو أبونا بحضور السبزي اللي خينس حان تختبرها اللي دليل اللي خورتي الراي هو تحبتنا السخ أنا أبتا قصري معروف 10 سلستسي أب قصر شمومتي أب ملوكت ዝተወሰኸ بزحي يلبون بأكل جن مساتهم سلستيهم السلوس قدس أكلهم سمتهم سماتهم أيقونن سماتهم أكلهم بحد نت حنتي زي بلو زمن زي قدمو حجي قدم حجون مهيركم أنا نيركم اتي أب والبنفس قدس حدا خمزخونو بأكل بسم إلا زحلفة مهرنا نيرنا أنا جن حجي اختبار حالي جاي زي لكم سأتها حيزسي أبتا قصري رأي 22 سلستسي انتاي لولو ألفان أوميغان قدامين دحراين مجمرتان موداتان أني الساتا سلستة أب والبنفس قدس كل جزيس الساتا رديعت الدلا حجي نعاري فرنس عن تويك ستاي قبل كل لغسي أبتا رأيوان قصري 10 حد المحاسبين بمعالتو قويتا بمنفس كنكو بدحريكا نزي تريو زلخا أب مصحف صحيفكا نابتن أب أوفيسونن سميرنان بيرغامسن تياتريان ساردوسن فلادلفيان لوديكان زلو شوعت محبرات سددو زبل كم ناي ملأختي زبل برتوع دمسي سمعخو حجب زياسيتي نابزوم محبرات تسدد كتب المرأتي ترايتا نسو خمز خوانا داتا لؤ أيوة انتاي تلؤ تي لؤ أبتي أنا أوميغا أنا حدا أمين كستايلونا ألفا أوميغا قدامي دحراي مجمرتا موداتا أني حجتا لؤ صدد وانا نابزوم عدتات نابزوم محبراتسي قرتي نساخ توره ليتا لؤ خطب سينتايا هراي هو تحبتنا يوحنس كاب إفيسون
توم جزاتي كل جزية እግዚአብሔር ይቅረ ይበለሎም ነጥቃል አምላኽ ይጻረርዎ ማለት እዩ እሱ ኸ እንታይ እዩ ኩሉ ግዜ እቶም መራሕቲ ተባዓት መራሕቲ ፍትሒ ተጉድሉ ድኻ ኣይትበድሉ እግዚአብሔር ነዚ ስልጣን ዝሃበኩም ሓቂ ክትገብሩሉ እዩ ብሓቂ ተሰሪሕኩም ከዓ መሬት ክትከብሩሉ ኢኹም ኣብ ሰማይ ከዓ ክትነግሱሉ ኢኹም ክብልዎም ከለዉ እቲ ኣብኣቶም ዝሓድር ካልእ መንፈስ ከዓ ብካልእ መገዲ ስለ ዝመርሖም ዮሐንስ ስለ ዝገበረ ኣብ ደሴት ፍጥሞ እዩ ተሓይሩ ነይሩ ማለት ደሴት ፍጥሞ ወይ ደሴት ጳጥሞስ ይብሎ ኣብዚ ምዝኾነ ሰብ ንኸይራኸብ ንኸይቀትልዎት ህዝቢ ኸይነዓቦም ግን ኣብቲ ደሴት ኣብኡ ንደርብዮሞ ዝብላዕ ሲኢኑ ዝስተ ሲኢኑ ብቁርን ብጥሜትን ክመውት እዩ ከምኡ ኢሎም እዮም ዝሓስቡ ማለት እዩ እግዚአብሔር ግና ኣብ ዝኾነታት ከሎ ኣብ ደሴት ጳጥሞስ ከሎ ምስጢር ሰማያት ተገልጸሉ እዩ ሕጂ ኣብ ሓደ ራእይ ካብ 9 ጀሚሩ ክርስቶስ ብራእይ ከም ዝተገልጸ ምስ በለ ኣነ ዮሐንስ ሓውኹምን ኣብቲ ኣብ ኢየሱስ ዘሎ ጸበባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹምን ምእንቲ ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስን ኣብ ደሴት ጳጥሞስ ትበሃል ደሴት ነበርኩ ኢሉ ንጹር ዝኾነ መልእኽቲ ሰብ ብገበን ክእሰር ይኽእል ብሻራ ክእሰር ይኽእል ብምጥፍፋእ ክእሰር ይኽእል ግን ስሙን መንነቱን ክገልጽ ከሎ ኣነ ዮሐንስ ሓውኩምን ኢሉ ኣብታ ኣብ ኢየሱስ ዘሎ ጸበባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹም ኢሉ ጸበባ ኢሉ ድሕሪ ጸበባ ትዕግስቲ ይስገር ብካብ ትዕግስቲ ከዓ ዘለኣለማዊ መንግስቲ ሰማያት የካፍል ሽዑ ምክንያት መእሰር እዩ ክዛረብ ከሎ ምእንቲ ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስን ኣብታ ጳጥሞስ እትበሃል ደሴት ተኣሲረ ነበርኩ ኣበናይ ቦታ ከም ተኣሲሩ ከም ዝነበረ ብምንታይ ምክንያት ከም ተኣስረ ይገልጽ ማለት እዩ ሽዑ ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ኮንኩ ኢሉ መዓልቲ ጎይታ ክብል ከሎ ሰንበት ማለት እዩ ዋላ ኣብ ደሴት ተነበረ ዋላ ተሓይሩ ተነበረ እቲ ምስ ኣምላኽ ዝነበሮ መንፈስ ምስ ኣምላኽ ዝነበሮ ኣምልኾ ምስ ኣምላኽ ዝነበሮ ኣገልግሎት ግን እቲ ማእሰርቲ ይኹን እቲ ስቃይ ክዓግቶ ኣይከኣለን ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ኮንኩ ብድሕረይ ከዓ ነዚ ትሪኦ ዘለኻ ኣብ መጽሓፍ ጽሒፍካ ናብተን ኣብ ኤፌሶንን ሰሚርናን ጴርጋሞንን ቲያትራን ሳርዴስን ፊላደልፊያን ሎዶቅያን ዘለዋ 7 ማሕበራት ስደዶ ዝብል ከም ናይ መለኸት ዘበለ ብርቱዕ ድምፂ ሰማዕኩ ኢሉ ነቲ ዝዛረበኒ ዘሎ ድምፂ ክርኢ ከዓ ግልጽ ምስ በልኩን 7 ቀወምቲ ቀንዴል ወርቂ ረአኹ ኣብ ማእኸል እቶም 7 ቀወምቲ ቀንዴል ከዓ ክሳዕ እግሩ ተኸድነ ብቕናት ወርቁን ክሳዕ ዓፍ ልቡ ተዓጥቀ ወዲ ሰብ ዝመስል ርአኹ ርእሱን ፀጉሩን ጻዕዳ ከም ጸምሪ ጻዕዳውን ከም ኣሳሒታ እዩ ኣዒንቱውን ከም ሃልሃልታ ሓዊ እየን ኣእጋሩ ኣብ ሓጓዶ ከም ዝረሰነ ዘንጸባርቕ ኣስራዝ ሪባኖስ ይመስል ድምፁውን ከም ደሃይ ብዙሕ ማያት እዩ ኣብ የማናይ ኢዱ 7 ከዋኽብቲ ኣለዎ ካብ ኣፉ እውን 2 ዝኣፉ በሊሕ ሰይፊ ይወፅእ ትርኢቱ ከምታ ብሓይሊ ተብርህ ፀሓይ እዩ ምስ ረአኽዎ ድማ ከም ሞት ኮይነ ኣብ ኣእጋሩ ወደቕኩ ንሱ የማናይ ኢዱ ኣንበረለይ ከምዚ እናበለ ኣነ እቲ ቀዳማይን እቲ ዳሕራይን እቲ ህያወይን እሞ ኣይትፍራሕ ሞይተውን ነበርኩ እንሆ ከዓ ንዘለኣለም ህያው እየ መርሖ ሞትን ሲኦልን ከኣሎኒ በኣርሲ ነቲ ዝረአኻዮን ነዚ ዘሎን ነቲ ድሕሪ ዝኸውንን ፀሓፎ ምስጢርቶም ኣብ የማናይ ኢደይ ዝረአኻዮም 7 ከዋኽብትን ናይተን 7 ቀወምቲ ቀንዴልን ወርቅን እቶም 7 ከዋኽብቲ እቲኣቶም መላእኽቲ እተን 7 ማሕበራት እዮም እተን 7 ቀወምቲ ቀንዴል እውን 7 ማሕበራት እየን እተን ኣብ ማእኸላይ ምብራቅ ወይ ናብ ኤሽያ ማይኖር ዝነበራ 7 ቤተ ክርስቲያናት ዮሐንስ ኣቂሙ እምነት ሰሪሑ ኣምልኾ ሰሪሑ ዘቐመጠን ኣብያተ ክርስቲያናት ዮሐንስ ምስተፈልየ ምስተኣስረ ኣንፈተን ከይስሕት ምእንቲ ነቶም መራሕቲ ዘለዎም ጉድለትን ክገብርዎ ዘለዎምን ጸገማትን በቲ እግዚአብሔር ዝገለጸሉ ዮሐንስ ናብተን ኣብያተ ክርስቲያናት ዝጽሕፍ ማለት
مرح نابرح بيت خريستيان فيلادلفيا نابرح بيت خريستيان سارديس ناب محبر بيت خريستيان دابل صحفهم زلو እዚኣቶም ኣብ ማሕደርቲ ናይተን ቤተ ክርስቲያን እየን ዮሃንስ በአካል ክረኽቦም ስለ ዘይክእል ካብኣቶም ስለ ዝተፈልየ በቲ ዝኸድዎ እንተኸይዶም ከዓ ነብሶምን መጓሶምን ከየጥፉ ምእንቲ እቲ መምርሒ ብዮሃንስ ኣብ ደሴት ጳጥሞስ ከሎ ራእይ ርእዩ ጽሒፍካ ናብኣተን ስደደይልዎ ዮሃንስ ከዓ ናብኣቶም ሰዲዶሞ ቶም ዝጥቀምሉ ከዓ ተጠቂሞምሉ ማለት እዩ ሽዑ ንዓቶም ሕጂ ከዓ ንዓና እዩ መልእኽቲ ማለት بحقي ثانك يو ابونا زي اوديلاتنا زلاو نزرخبنا زلنا حجي ኣብቲ ናይ መንግስትታት እዚ ነገር እዚ ስለ ዘየለ ናይ ኣምላኽ ተኣሽሙ ስለ ዘየለ እቲ ህዝብና ዝውፅዕ ዘሎ ናይ ብሓቂ ثانك يو ابونا ቃል ህይወት ይስማዕ ሕጂ ኣብቶም መራሕቲ ኮነን ቀንዲ ፀገም ንሕና ካብ መገዲ ኣምላኽ እንድሕር ወፂና እግዚአብሔር ነቶም መራሕቲ ምኽሪ ስውረሎም ጨካና ትገብሮም ፍትሒ ከም ዝጎድል ድኻ ከም ዝብደል ይገብር እቲ ህዝቢ ብሓቂ ናብ ኣምላኽ እንተዳኣ ተመልሹ ግን እግዚአብሔር ነቲ ህዝቢ ብሓቂ ዝመርሕ መራሒ ከዓ የምፅኣሉ ከምኡ እዩ በዓል ዳዊት ኩሎም ክመፁ ከለውሲ ኣብቲ ሕማቕ ዝገበርሉ እግዚአብሔር ንፀላእቶም ሕሊፍ ሂቦም ኣብቲ ናብ እግዚአብሔር ተመልስሉ ከዓ እግዚአብሔር ጓሶት ከይተረፈ ሓለውታሓ ከይተረፈ እንዳምፀ መራሕቲ ግበረሎም እሞ بلبنا ناب እግዚአብሔር ክንመለስ እግዚአብሔር ፈቃዱ ይሆነልና امين امين بحق بريكم لنا بونا ثانك يو راي እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ግዜና ያአከላሎ አቦና አበይ መልአከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም በጸሎት ከዓጽውልና ነቦና ናብ አውደ ምሕረት በክብሪ ይዕድም أراي أبنا كله وتسمع لنا كلكم مزمور الزمركي حفتنا الأولى قموين كتنبوا زمسهم حسابكم كتبوه تبع زمسهم كلهم እግዚአብሔር زمن أقلقلتكم يبارخ زمارية ملاخت دما يسمع لنا ملاخنا عدل زي ذهبنا زغفتلنا دما مسكانا نعيخن كمت نفلطن كمت نمهارن زلنا دما قالنا عنا ملእኽትና عنا مخانو فليتنا خنبرلو ህይወትና خندحنلو دما እግዚአብሔር አጸግኡ يبزحلنا ኣብታ ምዕራፍ 12 ቁጽሪ 5 حمشت قطرين زلوا تام ودعتا قطر مالتي حنت تقص زلاتا اتام نود እግዚአብሔር دخامن قدلتن علو إلهم زحاسبو ناب كلت هلاوية دما زخفلوو عدلهم معرى مستمكحاتي يخن كابز خمزي يدحننا እቶም ንወዲ እግዚአብሔር ወዲ እግዚአብሔር መንዩ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ንወዲ እግዚአብሔር ንጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ድኹም እዩ ጎደሎ ኣለዎ ወይ ድማ ናብ ክልተ ህላውየ ዝኸፍልዎ ዕድሎም ማዕረ ምስቶም ክሓቲ ይኹን ተን ጉባኤታትና እንተዳሪኢና አርዮስ ዝተወግዘ ወልድ ፍጡር እዩ ክርስቶስ ፍጡር እዩ ስለ ዝበለ እዩ كموين دنجل مريم ولادت سبنبر ولادت أملاخ أيقونتن اتدنجل مريم زولدتو سبنبر أملاخ أيقونن مو ولادت سبنبر ولادت أملاخ أي تبهلنيها
إلهم كحدات زمصو قاليهم كهنات قاليهم باباسات قاليهم دما بطريركات بيت كريستيان معيدا مخيرة بمنطقة فلياتهم بوغزاتيا فلياتهم كل التهلاوية دما نكرسوس كل تباهر اللوو تباهر سقا قبر سقا قبر اتملكوتاو بحر دما ملكوتاو سرح سرح دبلو دما إذا دما نحنا انت اينا نبل حادة بحري مو ابتا وانجيل يوحنس معرف 3 قطري 36 وانتايلو بود زأمن نايزل عالم يوت اللاتو اتبود زي أمن جنا قطع أملاخ أبو ينبرنبر نهوات أيكر إيان إيو إتي نولدي بدخام بقودلو دخل التهلاوي وخل التبهري زقول صوصي نايزل عالم هوات يبولون مغنياتو قودلو قبرو سلازلو نعو كم أملاخ سلازي تقبلو كم أملاخ دما سلازي أمنو هيوات يبولن زيادة قارة أنتاي قطع أملاخ قبل عليو ينبر نهواتون أيكر إيان إيو قاريا باولسون أنا بإفيسون ملأختو معرف حمشتي قطر 6 تايبل بسر إزي أبتم دك زي مئزاز قطع أملاخ يورد يمو حدوكوا بخنتو زربا أيسحدكم بسر زي مئزاز بسر زي مسمع بسر حراي زي مبال بسر كم فقر أملاخ زي منبر قطع أملاخ يمص يورد إيو منعنا انت عايز لنا زلو حادقا بخنتو زربا أيسحدكم لومي طعم زمسل قال مرز زلوو سناي زمسل قال حدد زملؤو كنتو زربا نسب زسحت كابا أملاخ زفلي بزح يزلو أمو أملاخنا أقدمو يتنققنا يزلو حادقوا بخنتو زربا أيسحتكم بزمت أزربا خين سحت كين عنكف كان مقدنا خين وسط تانقبر بقنا نفلت قبقنا كنمهار قبقنا نتقنع فليتنا نتحق فليتنا انت دعا احنا مليئنا سلن نصنح بخانتو زربا بزربا حسوت بدخم ويدما قدولئيو تباهيلو نكرسة زقلس قالات كنقبلو عين خلننا سلامنتاي مليئنا اندحر صنحنا راحنا اندحر صنحنا قنا تروحو صنحه كل يزملؤو ناي سحتان زربا نسمع كمتي أمهي أبهمنة أبو زقلس ألنا زلو دما نسمع انتاي نخوين شعو نودق عدلهم معره مسمك حتي يخون ايو زبلنا زلمو فليتنا
تنمهارو زلنا نتحقي كنفلطلو نتحقي فليتنا دما كنبرلو كن امالالسلو حقي حق فلط وامو حرا كتوصاكم ايا تفلط انت هاتغبرو كسعبو يغن زلكا حق فلط وامو حرا كتوصاكم يخبل كله غويتا حق سيو كنفلطو كنسعبو دما سامعس كسام وداتا مو بخمو كنبر እግዚአብሔር ንኩልና ይحግዘና እዚ ጉባኤ እዚ ዝኸፈተልና ኣምላኽና ምስጋና ንዕኡ ይኹን ንኩልኩም ድማ እግዚአብሔር ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ እሞ መደብና ብጸሎት ክንቀጹ ኩልና እንሳብ ንጸሎት ሓፍ ንበል سلام صلة كم بحدش كلن زحس እግዚአብሔር አብ በጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስ ምንት ሰላምን ዘሐንትን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅዱስ ቤተ ክርስቲያን ልምናለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላኽና እዩ ምንት ሰላም ጸልዩ ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ዕለት እንጀራና ለማሃበና ናን ዝበደልና በደለንኩም ዝሓደግናለን በደልናን ኣምሳና ደገና ተፋድሕና ናንበረ ፈተና ይትእትወን ንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ አሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሉ ሕልና ከድንግል ይኺ ብስጋኹን ድንግል ይኺ ወደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክሉ እስኺ ከአንስ ብርኽቲ ይኺ ፍረከርስኩም ብርኺ ቁምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ወፍስት ደስ በልኪ ቲያትና ሰሪልና ነፍት ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና حرات لمن لنا أمين كون كل እግዚአብሔር لمنكان مالدكان لنا كون بالسلام سلام هبلنا اللي كنا خما እግዚአብሔር አጥሬና ጸጋኻው ናፍሰልና የካን ፈጥ ባዳ አምላኽ ይብልና ቅዱስም ካን ሰመን ጽውዕና አለና ሰማያት ዘለኻን ስኻ ሰላም ካብ ነፍስ ኩልና ዓድር ኣብ ዘዓለም ዝንዋረም ሰላም ሓሉ ኩሉ መራሕትን ሰበስልጣን ቅዱስም ካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳይንታ አዛብካ ምኽራሃት ኣብ ምእታውናን ምውፃናን ዘሎ ጎራብትናን ብኩሉ ሰላም ሓልዎም بهدوء بعنعن وكنبرن كل سنة يملك ما نأخان إجابير فرح يا متكن كبد كروسات مسؤول في منفذ كل سنة سجانان صنعة بوجه لك على من كل سنة زال علم أمين قدس إجابير عملخنا سلا كل تمسك سلا زامعة زيان سلا زجوبة إذن سلا بهوت بتعنا دو عبديل كادما ناي زجوبة إذن تساتف سلا زجبر كنا كبرين مسكانا خايخون زقبا زي بما نستفاد زفل زعبينا حق زفلتنا ابت حق زصنعنا حق حجنا دما سعم ودعتا اما قدخا اب امنتكا زصنع قبرلنا قدس እግዚአብሔር አምላኽና زقبا زي ابت سماي اب ጉባኤ ቅዱሳን زساتف قبرلنا كم زي رخبو أملاخنا حبلنا نعنا نذهب كان دما تتقمتي قبرلنا نعلم كل دما سلام كورد الله نزازل لنا أي حجر سلام حبا نهجرنا نهزبنا نقرابتنا منقنا سلام حبنا كل بعلمنا نرئز لنا حماق نقرب صبوك أيرلنا معاتنا محرات قطعنا بتعقستي روكاتنا بسلام وقئن ورا وقئن دما أرحيكا محرتها وردلنا قدس إجابير أملخنا وما نفوسلنا حزنانا تصنعنا علنا تشاني قم زلو هو اللهم سميم زلو نسألنا سقام نفسه تأثر تحلنا فحزو ولا أكبلنا وفرد حنيت ولنا يقشو دحن ملسلنا ولدنا يوم كلهم باريكا قدسكا يعبيلنا قدس إجابير أملخنا
ودي سب موداتون تتصبق أي مودات كلنا تصبق لنا بنا دينا قدس دنجل مريم ملادنت بنا ملاخت ترادانت بنا نبياتنا ورياتن صادقان سمايتاتن صلوتاي تفلينا كم تنهاريات زمهار كايم أب سمايات تنبر أبونا نبلنا نسوعك لنا سمكاي قدس من قصات قد كانت أب سمايكم دم أندريكم على تنجرانا لما هبنا احنا نزبدلنا ودلهم زحدقنا لهم بدلنا انسانا ندقنا وكفاد احنا نمبر فتنا يتكون من قصنا حيلين كبر النزل ألمنا كإما أمين وزت يا مريم بنا قدس كبريل ملا سلام تا سلام لك له اللي ناخد نقلي خد سقاهون تنقلي خد دي جابير صوات قويتا سراوي سلام لك له سلكان السبر فتيخي فركر سفن برخي وملت تسقا جابير مساخي وفست دس بالك فتيات ناصر يلنا نفت ودخي يسكر سس من تانا حرات لمن لنا أمين افتح ويسرق جنا أملاكن ودان يسكرسس كاني كنا سرعت يدم ساسي أبس كنت دبرو كسات إبراهيم أنتم أبي كنا تويدي كنا تران سارقو سنة بسمكم كن فتانون سهنا يرسين سكولان سمعت زيو مهار النكرسس مل عصر تغلته زيو مهار النكسو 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 كمون بنت جزتنا مريم مهار النكرسس مل عصر تغلته بنت جزتنا مريم هنكسس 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 قاقويتانا يسوع كريستوس رجع به ربون حبرت منفس قدسن أبلع لينا أبلع لكلكم من أبلع لي أبزز لنا يبوتان اسفندرن كوني وراد كبرن اسقعنان نأملخ يخون برخليتي ترى فجينا أملخ بارخلنا أقول لكم دما يا بير حسبكم يهابكم زمنا قال قلتكم يبارك على هو يسمع لنا تسأل يسألوت تمهل مهللا كل بكلمة እግዚአብሔር عريقو معت زورر محرات زورر برهات زبزح يقبر لنا كلهم حزب እግዚአብሔር ناس قدس بيت ክርስቲያን تهوا አገልግሎት ግዚኹምን ስራሕኩምን አዋሃሂድኩም ብጥብዓትን ብአንቃድዎን ክትከታተል ወዘምሰኹም እትብሕቡ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን አስበትውታን ይኽፈልኩም ትብል ቅድስ ቤተ ክርስቲያን ከምቲ ክሳብ ዝሰዓት እዚ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ዝፈቀደልናን ዝረዳእናን ዝደገፍናን ብሰላማ ጀሚሩ ብሰላም ዘፈጸመናን ንዝመጽእ ጉባኤና ከዓ ብድሓነ ሰላም ዓቂቡ بدحنا سلام جميرنا بدحنا سلام كن فسمنا إخبار قدوس فقاد يخونلنا بسلام حضروا بسلام كاير رغبنا آمين عليه وتسمعنا ربنا عليه وتسمعنا دونجي أتيمبر حجر خيبكم بروح مشات يمسيلنا أملاح مساكم يهون مع أعدائي أمين كلهم ربنا مع سلام أتخيم مع سلام أتخيم بعد تسمعنا آمين دونجي أتي دعمت من النيرة سوري هنقعد خطرين قعد خطرين روح مشات يمسيلنا ربنا عليه وتسمعنا آمين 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 نقول له عليه وتسمع لنا سلام ليك حضروا صارت صدوم يركم من أبوتاتنا thank you سلام ليك خبرنا تسمع لنا آمين سلازم نبرنا نايتم هرتجي እግዚአብሔር ስተመስገነ ይሁን عليه وتسمع لنا بروح ليتي كلكم ቤተሰብ መድኃኔዓለም عليه وتسمع لنا بروح ليتي كلكم سترة آمين آمين الله عليه وتسمع لنا آمين أدينا إلسابيت كم يكني خند حند قني خن